کچھ لاں۔ السلام علیکم۔ اج فیر اک نویں ولاگ نال حاضر ہوئی گئے آں۔ اج نا ولاگ بڑا مزیدار ہونے آلا۔ تساں ساڑا چینل سبسکرائب کری کنا، ویڈیو تساں ساڑی لائک، شیئر تے کمنٹ کری کنا، تساں ویڈیو ساڑی کی تے کیہہ لگی ہے ویڈیو تساں۔ ہن اگے ویڈیو اساں شروع کرنے آں۔ ایان ادھر کو رولا پایا، آئیے جلاں، آئیے جلاں۔ تکنے کو جلنے آں۔ ایہہ اگلا ایان۔ ادھر اسے آ تکے۔ ادھر رکشے بڑے آ، چلو، چلو، چلو جلاں، چلو جلاں۔ کو جلاں؟ آلا چل پیدل جلساں فیر۔ اے بن جلے آں، کیہڑا دور جلے آں۔ چلو جلاں۔ جائی رہے آں پیدل ہن۔ اج اساں تساں دسنے آں ٹرالی لوڈ کرنے نا طریقہ۔ ٹرالی کسے بیلچیاں لوڈ کرنے آں، ٹرالی تے کی ہے کھلتی وی۔ اسی لوڈ کرنے آں، چیک کرنے آں لوڈ کسے کرنے مڑے۔ ہن کول جلی تساں دسنے آں۔ اے چیک کرو گڈی، 85 گڈی، نویں گڈی تے کے۔ اے دیکھو، اے مگر ٹرالی پئی ہوئی ہے۔ اے اسماعیل لدن لگیا ٹرالی۔ تے ادھر ایان کھلتے ہے، نال ہے مڑا ڈرائیور ہے گڈی نا، نائک وی ہے گڈی نا۔ تے اے کھلتے ہے اتکے کول۔ تے ایان ادھر رولا پایا، گائیں نی ویڈیو بنا۔ تساں گائیں نی ویڈیو۔ ایس گائیں نا ایان رولا پایا سی۔ اے نکی جی نا۔ ہن اے ٹریکٹر نی ہلاں نال پیاں پچھے۔ بیلچہ مارنے نا پتہ کوئی نہیں، ماڑی ویڈیو نہ بنائی۔ اے پٹھے تھا بیلچہ مارن لگے آ۔ او سدھا بیلچہ مار نا۔ اسی بیلچہ مارنے نا پتہ ہی کوئی نہیں۔ پٹھے تھا بیلچہ مارن لگیا تے کہ۔ ادھر ہے تے کو، یہ بھی دسن لگیا۔ بڑے عرصے بعد بیلچہ مارا، کافی ٹائم پہلے ریت لدنا رہیا ٹرالیاں پر، تے بیلچہ مارنا چیک کرو، ریت لوڈ کافی ٹائم پہلے کرنا رہیا۔ اے میں ماڑے خیال جی اس ٹائم میں ریتا لدنا ہونا سا، اس ٹائم جیہڑا ٹرالیاں نا نواں نواں جیہڑا کم شروع کیتا سی میں۔ 2006-7 چ بیلچہ الچہ مارنے، 2014 بیلچہ الچہ مارنا چھوڑی دتا سی، ٹرالیاں لدنا۔ 14 چھوڑی دتا سی، 14 تو بعد رکشے پر آئی گئے آں۔ پھر رکشے نے اگے مشین ادھر ہی ٹرالیاں نا کم کون سا کرنے۔ تساں دسنا ویڈیو چ کمنٹ کری، تساں دسنا کہ بیلچہ کیسا ماریا۔ مارن کافی عرصے بعد ٹرالی لدن لگے آں۔ اے جیہڑی ریت میں لدن لگے آں، اے منگلا ڈیم نی ہے۔ اس میں پہلے میں اک ویڈیو پہلے بھی لائی ہوئی ہے، اولا ڈیم چوں ریت گڈی لدنی سی لگی ہوئی۔ جلا گڈی لدی تے ریت نکلی سی ڈیم نے چوں۔ او ویڈیو اس وقت تکی ہوسی، اوہی ریت ہے۔ ریت چیک کرو، بالکل صاف ہے، بالکل صاف ریت ہے، پلستر ریت ہے۔ اس کو چنائی چ استعمال کر سکنے ہو، پلستر چ، ہر قسم نے کمے اس میں استعمال کر سکنے ہو۔ ریت صاف ریت ہے نا۔ یہ موٹی ریت ہے، جیہڑی وزیر آباد نی ریت اج کل جیہڑی اچھنی ہے نا، اس وقت کیا سی بریک ریت ہونی ہے تھوڑی۔ نالے یہ اپنے ڈیم نی ریت ہے، وزیر آباد نے تو تھوڑی سستی پینی ہے، کہ وزیر آباد نی کتے ہتھ ہی نہیں لگنا، اتنی مہنگی ریت ہے۔ تے اس آن گمانڈ ٹریکٹراں آلے ریت ہی کڈی گھنے۔ منگلا ڈیم نے چوں اگے پچھوں ہور کساں اساں چوں۔ چلو، ماڑے بندے آستے تھوڑا فائدہ ہوئی جانا، سستی ریت ہونی ہے تھوڑی یہ۔ ہے، سٹارٹ ہوئی۔ اے ادھر ہن استاد آپو پدری کرن گے اپر ٹرالی اپر ریت۔ چیک کر۔ صحیح پدری کرنا ہے۔ ادھر چیک کرو، کول بکری بدھی ہوئی ہے۔ اے دیکھے۔ ہن ڈالے جی جیہڑے دوئے مڑے جیہڑے سٹی سی، ڈالے جو اپر کرن لگیا جانا۔ کہ بہوں پچھے ڈالے جو لدی گیا سی۔ ادھر ہے، حیوان ہے، ریتے پھرنا لگیا۔ اے جیہڑی 85 گڈی ہے، اے 2021 نے کوئی آخری مہینے چ کوئی نکتی ہے۔ چیک کرو گڈی، ٹائر تے کہ نویں، ادھر اگلے پچھلے گڈی بقایا ویو گڈی نا چیک کرو، فرنٹ چیک کرو گڈی نا، دوئی سائیڈ۔ ادھر گڈی چیک کرو، ادھروں وی سائیڈ گڈی نی بالکل صاف۔ ادھروں دیکھو، ادھر چیک کرو، دوئی سائیڈ گڈی نی بالکل صاف گڈی ہے، کوئی نٹ کل قابلہ نہیں سمجھا کھلیا۔ جینون حالت چیک کرو، یہ چیک کرو، پاور سٹیئرنگ۔ رم تکو سا اگلا۔ ادھر یہ پچھلا ٹائر چیک کرو، ادھر یہ رم تکو سا۔ ادھروں چیک کرو گڈی، یہ پچھے ٹیوب شیوب گڈی نی تکو، بالکل سٹے پر ہے۔ ادھر چیک کرو۔ چیک کرتی ہوسی تساں گڈی، پوری ویڈیو تساں تکسو تاں تساں گڈی پتہ لگسی کیا شے ہے گڈی۔ چیک کرو۔ سو کمنٹ چ دسنا کہ گڈی کیہہ جی ہے۔ میں کہیا میں ویڈیو گڈی نی تے پوری لائی ہے اے ٹو زیڈ جیاں۔ سو دسنا کمنٹ چ۔ اے چیک کرو گڈی نے ادھر میٹر شیٹر، اے چلی ہے گڈی ساری۔ استاد گڈی سٹارٹ کرے، سٹارٹ کرو استاد گڈی را۔ چیک کیتے گڈی نے استاد، بالکل سپ گڈی نی آواز کر رہے۔